তারাবি নামাজের 4 রাকাত পর পর যে দোয়াটা পড়তে হয় আজকে আমরা শব্দে শব্দে পানির মতো সহজে শিখে ফেলব ইনশাআল্লাহ প্রত্যেকটি শব্দ আমরা দুইবার করে পাঠ করব এবং স্ক্রিনের মধ্যে বাংলাতে দিয়ে দেব ইনশাআল্লাহ যদি আজকে আপনারা আমার সঙ্গে শব্দে শব্দে পাঠ করতে পারেন তাহলে আমি বিশ্বাস করি আপনি এই সিস্টেমে পাঠ করলে মুখস্থ করতে পারবেন ইনশাআল্লাহ চলুন তাহলে শব্দে শব্দে আমরা তারাবি নামাজের 4 রাকাত পর পর যে দোয়াটা পড়ে এই দোয়াটা শিখে নেই প্রত্যেকটি শব্দ দুইবার করে পাঠ করব আমার সঙ্গে পাঠ করুন সুবহানাল মুলকি ওয়াল মালাকুতি সুবহানাল মুলকি ওয়াল মালাকুতি سبحان ذي العزة والعظمة سبحان ذي العزة والعظمة والهيبة والقدرة والهيبة والقدرة والكبرياء والجبروت والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت لا ينام ولا يموت أبدا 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 سبوح قدوس سبوح قدوس ربنا ورب الملائكة والروح ربنا ورب الملائكة والروح প্রিয় দিনী ভাই এবং বোনেরা এবার আমি অনেকবার পর্যন্ত পাঠ করব আপনারা আমার সঙ্গে অনেকবার পর্যন্ত পাঠ করবেন ইনশাআল্লাহ সুবহানাল মুলকি ওয়াল মালাকুতি সুবহানাল ইজ্জতি ওয়াল আজমতি ওয়াল হাইবতি ওয়াল কুদরতি والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت أبدا أبدا سبوح قدوس ربنا ورب الملائكة والروح سبحان ذي الملك والملكوت سبحان ذي العزة والعظمة والهيبة والقدرة والكبرياء
والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت أبدا أبدا سبوح قدوس ربنا ورب الملائكة والروح سبحان ذي الملك والملكوت سبحان ذي العزة والعظمة والهيبة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت أبدا أبدا سبوح قدوس ربنا ورب الملائكة والروح سبحان ذي الملك والملكوت سبحان ذي العزة والعظمة والهيبة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت أبدا أبدا سبوح قدوس ربنا ورب الملائكة والروح سبحان ذي الملك والملكوت سبحان ذي العزة والعظمة والهيبة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت أبدا أبدا سبوح قدوس ربنا ورب الملائكة والروح سبحان ذي الملك والملكوت سبحان ذي العزة والعظمة والهيبة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت أبدا أبدا سبوح قدوس ربنا ورب الملائكة والروح سبحان ذي الملك والملكوت
سبحان ذي العزة والعظمة والهيبة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت أبدا أبدا سبوح قدوس ربنا ورب الملائكة والروح